السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أرحب بكم من جديد على قناتكم لتعلم اللغة الفرنسية. درس اليوم يخص الجمل والعبارات المستعملة يوميا وبكثرة. قبل ذلك لا تنسوا دعمنا بضغط زر الإعجاب حتى يصل الدرس لأكبر عدد ممكن، ولكم مني ألف تحية. سنمر إذن لأول عبارة معنا. أشعر بأنه منزلي. طبعا نقول هذه الجملة حين نكون مرتاحين في منزل شخص ما. فكيف سنعبر عن هذا باللغة الفرنسية؟ Oui, très bien. Je me sens chez moi. Je me sens chez moi. Je me sens chez moi. استخدمنا هنا الفعل se sentir. Se sentir يشعر، وهو فعل ضميري un verbe pronominal جاء مصرفا للحاضر le présent de l'indicatif. وهنا تذكير سريع بكيفية تصريف هذا الفعل لهذا الزمن. Le verbe se sentir au présent de l'indicatif. Je me sens, tu te sens, il se sent, nous nous sentons, vous vous sentez, ils se sentent. ننتقل للجملة الموالية. ظننت أنه سيعجبك. بالفرنسية سوف نقول نعم صحيح. Je me suis dit qu'il te plairait. Je me suis dit qu'il te plairait. Je me suis dit qu'il te plairait. لدينا هنا أيضا فعل ضميري se dire un verbe pronominal se dire يمكن أن نترجمه ب قلت لنفسي. هنا ترجمناه لظننت ظننت، وقد جاء مصرفا للماضي المركب le passé composé. وسنرى الآن كيفية تصريف هذا الفعل لهذا الزمن. Alors, le verbe se dire au passé composé. Je me suis dit, tu t'es dit, il s'est dit, nous nous sommes dit, vous vous êtes dit, ils se sont dit. ننتقل للجملة الموالية. كنت دائما أؤيدك أو أدعمك. بالفرنسية سوف نقول نعم بالضبط. Je t'ai toujours soutenu. Je t'ai toujours soutenu. Je t'ai toujours soutenu. استخدمنا الفعل soutenir يؤيد أو يدعم، وقد جاء مصرفا للماضي المركب le passé composé. طيب، ماذا عن هذا التساؤل؟ ماذا أستفيد من ذلك؟ بالفرنسية سوف نقول Oui, très bien. Qu'est-ce que j'y gagne? Qu'est-ce que j'y gagne? Qu'est-ce que j'y gagne? لدينا هنا الفعل gagner. gagner يكسب أو يربح، أو كما جاء في سياق هذه العبارة يستفيد، وقد جاء مصرفا للحاضر le présent de l'indicatif. جملة أخرى. لا تحاول مواساتي. بالفرنسية يمكن أن نقول Oui, exactement. N'essaye pas de me consoler. N'essaye pas de me consoler. N'essaye pas de me consoler. لدينا هنا الفعل essayer يحاول، وقد جاء مصرفا للأمر le présent de l'impératif. وهنا تذكير سريع بكيفية تصريف هذا الفعل لهذا الزمن. Donc, le verbe essayer au présent de l'impératif. Essaye, حاول. Essayons, فلنحاول. Essayez, فلتحاولوا. جملة أخرى. سينتهي الأمر قريبا. كيف نعبر عنها باللغة الفرنسية؟ نعم صحيح. Ce sera bientôt fini. Ce sera bientôt fini. Ce sera bientôt fini.
في هذه الجملة تم استعمال الفعل finir. ينتهي وقد جاء مصرفا لزمن le futur antérieur المستقبل القبلي. جملة أخرى سوف ينضم إلينا. بالفرنسية سوف نقول نعم بالضبط. Il va nous rejoindre. Il va nous rejoindre. Il va nous rejoindre. الزمن المستعمل في هذه الجملة هو le futur proche المستقبل القريب، حيث نستخدم الفعل aller مصرفا للمضارع ونضيف فعل مثلا هنا rejoindre ينضم في صيغته الأصلية فنحصل على va rejoindre. جملة أخرى سنجتاز الأمر. بالفرنسية سنقول oui, très bien. On va s'en sortir. On va s'en sortir. On va s'en sortir. هنا أيضا استخدمنا زمن المستقبل القريب le futur proche. هذه المرة مع الفعل sortir يخرج الذي جاء هنا بمعنى يجتاز حسب سياق الجملة. جملة أخرى هذا بالضبط ما تحتاجه. بالفرنسية سنقول نعم صحيح. C'est exactement ce qu'il te faut. C'est exactement ce qu'il te faut. C'est exactement ce qu'il te faut. عبارة أخرى هذا كرم كبير منك. بالفرنسية سوف نقول oui, très bien. C'est très généreux de ta part. C'est très généreux de ta part. C'est très généreux de ta part. آخر جملة معنا أنا حقا أقدر لفتتك. بالفرنسية سوف نقول نعم بالضبط. J'apprécie vraiment ton geste. J'apprécie vraiment ton geste. J'apprécie vraiment ton geste. هنا استخدمنا الفعل apprécier يقدر وقد جاء مصرفا للحاضر le présent de l'indicatif. وسأذكركم الآن بكيفية تصريف هذا الفعل لزمن الحاضر. Donc le verbe apprécier au présent de l'indicatif. J'apprécie, tu apprécies, il apprécie, nous apprécions, vous appréciez, ils apprécient. هنا نكون قد وصلنا لنهاية درس اليوم. إن استفدتم لا تنسوا دعمنا بضغط زر الإعجاب ومشاركة هذا الدرس مع الأقرباء لتعم الفائدة. شكرا على المتابعة الطيبة. لقاؤنا يتجدد في فيديو قادم مفيد بكل تأكيد. إلى اللقاء.